نوکتریں سلامتی مند اتکا نوکی ہم سر پتا، مند نوکی سر پتا، تمپ کرا پارٹی ہم چوٹ پتا روگا ہیں۔ مند قافلہ۔ لاتے شتا۔ تمپے و مندے قافلہ رستہ ناصر آباد ءَ۔ دیم پہ ڈی بلوچ ءَ۔ برو یک جاگہ مچانی قافلہ یک جاگہ روت پد ڈی بلوچ رستہ ڈی بلوچ۔ دیمے کجا رو؟ برینے، برینے۔ فراہم کنگا تیار، بدلے بلڈنگ ءِ واسطہ بھی تیار ہے اور آ ناجائز بلڈنگ کہ مرچی علاقہ آنی توکا مہلوک ءَ را عدم سہولت ءِ دستی ءَ چہ مائیگریشن کتا، در اتکا، چارا اتکا، گڑا آہانی نام ءَ بوگسیں بل لکھانی حساب ءَ آہانی نام ءَ موجود انت۔ آیا کیسکو ہاں؟ ہم نظر کجا شت؟ اے دھرنے ورگاں، مردم ورگ تیاری گائیں۔ چکانی واسطہ کوئٹہ ءَ برو، مرچی 14، 15 سال انت مردم نشتگ کہ مئے چک گاراں۔ مند و تمپ واجد، اے کو مند و تمپ مسئلہ نہیں، تربت ہمیں صورت حال ہے نو۔ ہمیں یکی صورت حال تربت شہرے گئی۔ شہر توکا ما نشتگیں، بجلی کے انچو تو موبائل چارج سک دینا، تو چر رو، پدا موبائل کیسگا کن، پدا چارے سک دے، پدا چارج سک دے، پدا رو۔ تو حیران ہے کہ سک بدیاں یا مدیاں چون بکناں۔ نو معلومات آئی کہ گنجائش آ، آئی بیٹری زرتا، تو لوگاں جتا، سولر جتا۔ ایشی آسان ترین طریقہ وہ ہمشی۔ انچو زر گندے شما جمع کنگا ہے، بری 20 لاکھ، بری 30 لاکھ، بری 40 لاکھ۔ یا پارگیں وتی کش و کر مردماں بگوشے تکڑائیں زرے جمع کنے، یک پوریں سولر نظامے وتی علاقہانی توکا جنان کنے، اے واجہ کمبیانی چیرا بمبے بمبے کل کنے، بگو وتی کمبیان چیرا زور کا کنا کن یا مارا زرا بدے، کرایہ بدے۔ چش کنے پارگیں۔ چوش نبی، پہ چوشی مذاق نبی۔ پٹھاناں کتا ہنو دو سے علاقہ اے تجربہ پٹھاناں کتا، وتی درہیں علاقہ اشاں کمبا باقاعدہ اشاں گوشتہ دور کنے، وتی علاقہ سولر سسٹم کتا۔ و ہنو گلگت و آزاد کشمیر والیاں و باقاعدہ درخواست داتگا کہ کمبا کہ چمے علاقہ گوزگایاں، اشانی مارا کرایہ ہو بدے۔ مارا 14 قسم ٹیکس تو جنے، ایران ءَ بجلی دیگا ایں، ٹیکس ءَ ما ترا بدیں؟ ٹیکس ہما بلوٹی نا، آ کلداری ٹیکس گرگا نہیں، کلدار۔ گوہرے بگانی بیرا پروشت گوہرام ءَ وتا۔ او کلاں ساری مہ تحصیل تمپ او مند ءِ مڑاداریں وتی واجہ او سپید رشی کماشانی جرتارا، آنی جڑتارا، آنی اتفاقارا سلام پیش کناں کہ مرچی آ پہ وتی علاقائی جیڑہ یا پہ وتی علاقائی مسئلہ ءِ خاطرا آتکگاں ڈی بلوچ بائی پاس ءَ را بند کتگ۔ پرچا کہ ما ہم ہمے سرپد بیں، بحیثیت سیاسی کارکن مئے ہم 14 سال ءِ تجربہ انت کہ اے ریاست ءِ مزاج ہمیش انت کہ ہر وھد ءَ وتی حق ءَ کہ لوٹے، گڑا اے روڈ ءَ را بند بکن۔ اگر تو وتی روڈ ءَ را بند نہ کنے، گڑا ترا بنیادی حقوق، ہما کہ جدید زبان ءِ تہا گوشنت فنڈامنٹل رائٹس، ترا بنیادی حقوق حاصل نہ باں۔ اے خاطرا آل پارٹیز کیچ کہ تمام جماعتانی الائنس انت، آئی ءَ محسوس کتا کہ اے عوامی جیڑہ، اے عوامی ایشو ای، یقیناً کسے تمپ ءُ مند ءِ مردم سفر کنگان انت، آئی ءَ اے کال ءِ حمایت کتگ۔ ما کیچ ءِ تمام ہند ءُ دمگ ءِ سنگتاں چی، ادے سیاسی ورکراں چی ءُ سماجی کارندہاں چی ہمے امید ءَ داراں کہ ہر وھد ءَ آنی جیڑہ ای بی، گڑا ہمے وڑا مند ءُ تمپ ءِ مردمانی وڑا اتفاق ءُ یکمشت باں وتی مسئلہ ءِ نیمگا رونت۔